I love you Kajal, مين تم سي پيار ڪرتا هون. انگريزي. ڪاشي ناٿ وارو هڻانس اسٽائل. جهڙو به هڻيس. ها. ڪاجل تو صرف ميري هي اور ڪسي ڪي نهي هو سڪتي ڪيون مجهي ايسا بنايا ڪيون مجهي ايسي دنيا دکائي آج تو ڪسي اور ڪي بننا چاهتي هي ڪيون ڪيون ڪاجل انا سونے چار چھوڑے چلانا نہیں بھولے اگر کوئی تیرے میرے بیچ میں آیا اس کو گولیوں سے چھڑی کر دیں گے کاجل تو صرف میری ہے۔ انگریزي۔ Ho dear the pros who are you and lines hope my cooking the pros loan ڊين او ڊي ايس هم بي ايل ڊو اي I F اول جي آء ايڪ جي اين او ڪي معنيٰ ڪي جي اسڪول I am primary stall my ڪوڪلنگ call ball D X match cricket. ترجمو ٻڌاء نه ترجمو ڇا آهي؟ ترجمو اهو آهي ته جيڪو آهي سو اسان ڪرڪيٽ به کيڏندا آهيون والي بال به کيڏندا آهيون فٽ بالنگ به کيڏندا آهيون فل ڪرڪيٽ به کيڏندا آهيون. اچھا. ها ان جي ريسرچ بهت وڏي بڙي آهي ۽ ڪافي مون ڇوڪرن کي سيکاريو ويو آهي اهي ڪافي اسان وٽ ڇوڪرا روز ايندا آهن اسان وٽ روز انهن کي ترجمو ڏيندو آهيان ۽ هر هڪ لفظ جي هر هڪ معنيٰ جي هر هڪ هسٽريء جي انهن کي مان تاريخ ڏسيندو ايندو آهيان. ڪاميٽي ڪي ڪندو انگريزي ۾ ڪرڪيٽ جي ڪاميٽي. ڪاميٽي اها the is the lines the Afridi ني پا ڇاٽ مارا اور the is the line the اما ام زمام دا حڪمل وہ رٽائر هو گيا هي اور شعيب اڪمل اور عمر اڪمل اور کامران اڪمل یہ بہت کھلاڑی اچھے تھے اور ابھی جو ہے پاکستان میں جب یہ کھلاڑی نکل گئے ابھی دوسرے کھلاڑی آ گئے وہ بھی دیکھ رہے کھیل رہے ہیں میچ تقریباً وہ جس پہلے پرانے کھلاڑی ہیں وہ ایسی بہت میچ نہیں کھیل رہے ہیں اور جو ابھی جو ہے نیا کھلاڑی آیا ہے ایک اس کا بہت آصف کی بہت میچ ہے اور آصف کو بہت لائک کرتے وہ اس کی میچ پوری دنیا اوپر لائک کر کے اس کو دیکھتے ہیں۔ When the come here the nine the کپن do wife lines share when the signs و happy in the lines do وارکس the racks U R X my locks G L F A G I M A D W X من چیمپئن کستر the lines champion راند به هم سکاتي هي لوگو ڪو. اڇا يي بتا اهو ٻڌاء سڪس ۾ گهڻيون رنس هونديون آهن؟ سڪس ڇهه رنس هوتي هي. گنتي ڪر ڪي بتا. سڪس ايڪ ايڪ دو تين چار پانچ ڇهه سڪس سيون ايٽ نائن. اور فور. فور ۾ چار. ۽ ٻه. وو وائٽ هوتي هي نا. ٻه وائٽ هوندي آهن. ٻه وائٽ. هل صحيح آهي ٻيو ٻڌاء ٻيو خير لڳو پيا صفا امن. ٻيو خير لڳو پيا صفا. دوستن کي ڪا شي ڪو ٻڌائڻو هجي. دوستن کي منهنجي گذارش آهي ته اسان کي لائيڪ ڪندا رهن مٿي ۽ هي ويڊيو وائرل ڏيکاريندا رهن. ادا هي اسان جو لاهوتي آ الله کان سواء هن جو ٻيو ڪير به ڪونهي ڪو ٺيڪ آ نه هن کي وائرل ڪيو اسان ته فل ڪوشش ۾ لڳا پيا آهيون پر توهان جي ڪوشش کان بغير هي ڪجهه به نٿو ڪري سگهي جيترو ٿي سگهي هن کي لائيڪ شيئر ۽ سبسڪرائب ڪيو ۽ دوستن کي شيئر ڪيو ته هن دوست جو ڪو ڀلو ٿي وڃي ٺيڪ آ منهنجو ڪم آ وڊيو ٺاهڻ هن جو ڪم آ محنت ڪرڻ جي جي ٺيڪ نه توهان جي سامهون مختلف زبانون مختلف معنی ڪا به انگريزي جو نالو نشان ڪونهي ڪو پر پوء به ويچارو توهان کي کلائڻ جي فل ڪوشش ڪري ٿو. فل آئنده به اور ڪوشش ڪرين گي اس پاڪستان کو کلا ڪي رهين گي انڊيا کو کلا ڪي رهين گي امريڪا کو کلا ڪي رهين گي جتني به چرچي هون گي هم تمهاري کو بتا دين گي ڪل هماري جو هي ويڊيو وائرل اور بهت خطرناڪ ويڊيو ديکي گا سومر ڪي بعد سومر ڪي بعد ايسا ويڊيو بنائين گي خطرناڪ ويڊيو بني گا اور اس ڪو تم ديکو گي حيران هو جاؤ گي جب وو ديکي گا ساري دنيا ميري ڪو وائرل ڪري گي اور انشاء الله آپ سب ڪو دعائين هين الله سب ڪو اميد رکي گا اور سب ڪو دعائين هين ميري تو وو بي ڪامياب هو جائي جو مجھي وائرل ڪرتي اوپر بي وائرل هو جائي گي هم ان ڪي بعد. ڪهني ڪا مقصد هي ڪي هي آپ لوگون ڪو دعائين the رها هي ٺيڪ هي هي دعائون به ٿو ڏيو ته الله توهان کي وڌائيندو.